انچو، تو برو دکان ءَ منی واسطہ اوتے زیر بیا۔ شریں ابا۔ او محسن، ہوش کمو۔ تو باریں حالا بدے، تئی پت لوگا یا گئے نا؟ ابا لوگا نہیں، ڈنا ایں، موسم ندارہ کنگا ایں۔ تو روگا ئے تئی پت کرا؟ آؤ۔ گڑا برے من تو وریا نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ من تو جوڑے وشے، طبیعت وشے؟ شکر الحمدللہ۔ حالکا بازار مازار پارٹی درو وشے برابر؟ درو، درو یک سلام برابر۔ من تو اوتا ہو گوں؟ او ابا شیں۔ یار قربان۔ ناکو، نوکیں حال احوال کن باریں۔ حال وش منی چو۔ من چو ترا مرچی میں قصہ سنائے نا۔ شر ناکو۔ یک رندے بزاں ما شتاں گوادرا، گوادرا چہ ما پیداک اتاں، ما گوادری حلوا زو پہ ٹیکی۔ اگاں ترا باور کن، حلوا گرم اتاں، ما چہ گوادرا زرتاں، چہ پادانی در اتکاں، اتکاں گومازیا سر بتاں۔ ما حلواں دست جناں چاراں انگا گرم۔ ناکو چشیں درو، توبہ توبہ۔ من چک، اے منی اولی قصہ نہیں، چوشیں قصہ منی باز آں۔ دگہ رندے شتاں باغا وتی پیماز گوجگا، گڑا پیماز گوجگا اتاں، پیماز بن روانا ما روان تاں، ہمے پیما داں کہ پیماز بن تمپ کراسا درات۔ اوہو، ناکو نبیتیں گپ جنگائیں، اے گوش دارگ نباں، گنتے اللہ عذاب مسرا کیت۔ شر ناکو، تو نشتگے، من گڑا جنزہ دگہ نیمگے۔ شر واشی من چو۔ شر۔ چونے؟ حال ہم دے تو ناکو کرے کیے؟ ما ہو ناکو کرے مچی دیوانے کتا۔ اوہ، ناکو مچی کردگاری کتا۔ ہاں، ہمودا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ من جوڑے واشے، طبیعت واشے نازرکے؟ شکر۔ تو ٹھیک ہے؟ شکر اللہ دگہ تو واشے، طبیعت واشے؟ شکر اللہ۔ پارٹی مت واشے۔ برو واش۔ ناکو بدے حال احوالاں۔ من کرا من چو حال احوال نیست، حال احوالاں تو بدے۔ آئے رے واللہ میں نیمگا ہم وش۔ من چو تو چی جیڑگا ئے دلا؟ ایش ناکو حیال یات منا۔ من چو مچی من ترا قصہ سنائے نا۔ سنائے ناکو، ما ہمے واسطہ نشتگاں۔ یک رندے بزاں میں کٹگی دی۔ پو، ما حیران بتاں، چوشیں کٹا؟ اے کٹا گومازگی بازارا بگر داں کوہیگا بتگا۔ من دیست داں کہ چم کار کناں، اے کٹگ ظاہریں۔ او شکے کپ کن۔ اے کٹگ شموڑے ورنائے کپ بکن، منی کارے نہیں۔ ناکو اے کٹگ تئی وڑے دروگ باندے کپ بکن۔ ناکو آمین عالم دے سالا۔ آمین گپ نبی منی چو۔ اے بادشاہ کردگاری کو پو بلے اے ڈولا۔ 17 روچیں گواری تو گواری۔ من چو اے بادشاہ نہ منی پما آمب اشتا، نہ نا اشتا، نہ لیمبو اشتا۔ انچو پل دروازگا پچ کنے پترے بیت کو سبزے تاکا دگہ ہچ نے۔ او ناکو گڑا میں پلے برابراں۔ نزاناں من چوڑ بادشاہ بتا من گوما دشمنی بتا۔ من نزاناں کو سیڑا و گرانا و روانا، من نزاناں شمنے گبر بتا نہ بتا اور من نیمگا شر بتا بھئی۔ ناکو ترا گپے بگوشاں، ما اشتا کماش دروگ نہ بنداں، بلے تو دروگ ء گرگ نہ بے۔ شما وڑے ورنا مرچاں مئے گپ ء دروگ لگ۔ شریں گپاں شما شو دروگ۔ وقتی مردم من چو گپے کہ جتا۔ چی کماشیں مردم ء گندے چادر لمبا بند تے گوں۔ چادر لمب بندگا سوچ، منی گپ شمارا دروگ لگگاں۔ یار من چو گپاں لدے۔ اے موبائل قیمت چچکیں؟ اے واجہ بس 30 ء 40 ء۔ 30 40 ہاں اے؟ جی ہو۔ پوکو، منا چوکے است، منا آدرائی کتا، ہچ نیلی، ہما چیزے نوکیں ماڈلے در کے من چوکا دوم بوم نی گپتا، کہ منی چیزا گردے۔ تئی و نگبہ سر، تو شے منی 30 ہزاری، 40 ہزاری بھی، منی گا 2 لکی، 3 لکی زورتا۔ بیا۔ منی چوکا موبائلے زورتا، اگاں ترا ستک و یقین و باوریں۔ ما واجہ ڈنا نندو بتگاں، گون بتگاں، کو چوکے کشا، ما گون بتگاں۔ چوکا واجہ کیمرہ پاک کتا، اے کیمرہ اے کمپنی والا شاباشیں واللہ۔ اے من چوکا کیمرہ پاک کتا، ما لوگ دپا تاسرا نشتگیں، شیا زورتا انجیرکان دپا چو زوم کتا۔ ما چرا اشرکی چیرا گوردگی اے کتا۔ ما گو منی چو؟ اور دور گندے ضرورت و نہیں۔ ہمیں موبائل مردو استعمال کا، مردو بیچاری چی چی گندی۔ او ناکو منا بیزارے تئی کرا نندا۔ ما پاد کاں رواں۔ کجا روئے؟ تو بیا انگا دو سے ہستیں۔ السلام علیکم پارٹی، شما جوڑ ئے، وش ئے، برابر ئے، طبیعت وش ئے؟ ما امید کنیں انشاءاللہ شما وش جوڑ بے۔ بلوچستان چینل نیمگا شمارا وش اتک کناں۔ مئے یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے اور گھنٹی نشان ءَ ہچ وڑا بے حال مبے۔ ما امید کناں شمارا مئے ویڈیو وش بی اور ما دیما ہم و شر شریں ویڈیو کشیں، مارا سپورٹ ہم بکنے گو قربانا۔ شمئے سپورٹ ہم ضرورت ہے، شمئے براتانی سپورٹ ضرورت ہے نا۔ بغیر سپورٹ ءَ ہچ نہ بی قربانا۔ او ما امید کناں شمارا مئے ویڈیو وش بی، مئے ویڈیو قربانا دیما برے گو، شیئر کنے، لائک کنے، کمنٹ بکنے گو، سبسکرائب لازم بکنے اور گھنٹی نشانہ بے حال مبے۔ ما امید کناں شمارا فلم مئے وش بی۔ سلامت باتے پارٹی۔